يا مرحبا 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 أما ما رجعني ما كرجع تشل تلا أما تشل تلا رأنا رأب بالكول تو بالكول لا ما لا وهم بالكول بالكول لا ما لا سام جاب هاي ما رأب مراني يا مراني ترى ما تغرى يا مر كرجع تشلي أبا تشلي أبا تشلي أبا مر كرجع أنا أكو كم فوز ده بس تشل تغرى ولا إنت أما ما رجع ما لا ترجعني أنا إنت إنت نام راتي كورس أنا بريك كرجع تشل يا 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 ما سمجھ گئے ہو اے مور کا ہم بیٹھ کے گھر رکھ لیں میں نے کچھ ارے بالکل ہم کچھ نہ کہا تو 50 دے رکھتا میں کچھ کر سوتا کچھ نہ کہا بغلے مو سوتا بغلے مو سوتا لے کے کہو لے کے ارے بس دا نہ ہم کچھ نہ بولا کہ سوچ جائے چل چلا بس اے مور رانی تیرے مت کرے گا مر جا ہم کچھ جا لے اے مور بھران اے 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 مت کر مت کر مات کرا اے مورانی تو گلوا دبا دے تو تو ورے ہم تو گلوا دبا دے وہ مورا ارے یہ دبا دے وے دبا دے ایو قبر دکان دا وا قبر دبا دی او مورانی کے کب نو سارا کی کالا انا انا چلا چلا چھڑا کب نو سوچنا چاہیے ارے مورا انی کو ناگ باز دیا او اب چلا ٹھیک اب تو مان جا بس چلا ہم برتن مانج دے دیلا سبزی کاٹ دے دیلا چائے بنائی چائے پی لیا روٹی ہم کے تن کے من کی نہ ہو لیکن سیکھ جا ہم ٹھیک ہے ہم سیکھ جا ارے ہم تو بنا دے رے مر پران میں سب بنا دے وہ سب بنا دے وہ بس تو چلا ارے سب ارے چپل نا گمچواز بوج دے کے چل چلا بتی چل چلا اے مورا علی کیوں کہ اپن سرے نہ چھوتا نہیں وہ جانا تے ہم جانا خالی بولے لگا دیا ہے نو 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 تو بولا بتیا لیا گھومو لیا ٹہلو لیا مر کہے جا لیکن چل چلا تو مائی باپ پاس گئی ہے بٹوا بولا دیا رتیا میں اب بلا دی اب بھی بلا دے کرے جا بس چل You're